سنگتاݨیاں نال گھدی ونڄ۔ تیݙے ارشد پیر دھوویسن پیاں، نکراݨیاں نال گھدی ونڄ۔ اور آخری ݙوہڑا، میں ہک، خان صاحب، کوشش کریندا پیاں ݙوہڑے وچ جو عشق دی ڳالھ ہووے مگر کلچر، کوئی ثقافت وی نال بند تھیندی ونڄے تاں بہتر ہے۔ زوردار تاڑی، زوردار تاڑی۔ واہ، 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 واہ۔ جو چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں، ساݙے نین پویج ڳئے چرخے وچ۔ ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے، ساݙے وال ولیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں، جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں، جݙاں خواب کتیج۔ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نوھی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں، تیکوں کیا تھی ڳئے؟